ቦታታት ከባቢ ባይታ ንምትሓስ ምሁራዊ ውዳበ ኣገዳሲ እዩ እቲ ምሁራዊ ውዳበ እውን አንቶ ከምቱ ገለጽናዮ መጥቀሚ ፖለቲካዊ ድሌት እናለለዎም አካላት ልከይኾን ግቡእ ህንጻጽ ነቢሩ ቱ ማሕበራዊ ጠለብ ባይታ ንምድሓስ ተሳትፉኡ ኣብ ባይታ ልክመጽእ ኣብ ኸዚ ግዜያዊ ምሕዳር እዩ ተኸባቢ ልመርሐሉ እንታይ ዓይነት ግደ ክወስድ ክኽእል ኣለዎ እዚኣ መብርሂ ሂብካ أو حز أفت جزاوي من قست ما أنت سمعتات اللي أنا حق المزرعة تصفاتات تري له بحد جز لا تقليله كافتي قدم حزن نار ودوي من قست لي حشا كايدا اللي خدوا له نجارات زي خامالتي سلازم ما أنت سمعتات اليوم مرأي بتعمل قداسي هذا أنا تسوي حق المزرعة من على تبجزاوي نت ببريزيدنت الناس زمر حسجلوا سو كوني خليو ولا وتقامت توايلهم كابتن حنا حتى ودوا التواهلهم زعتوا سوات صريحهم كارينا كقول اللومي حازي صرح لودي ما يصرح لوي تعينت من قص أصنيو بميدياتات يختفلتوا مالتي زون بميدياتات يختفلتوا ناو تقرأ سلك كتدول كلها من قص أبيات عيوب بسرعة قلقالوته هي قدم ساعات صراح زوا على سو دحر ساعات دارجا خوم نور خويني دحر ساعات زي أتول خير له سلازم عاوز زخونة تشكر له مالتي سلازم تسفاز جوارنا يوم نجارات اللو بو حدو نورمالايز مقبر مس منقص فيدرال مس كللات مس جروات كللات بفلاي مس كللا محرا مس عفار بوانا نت مزت هيد اللي من محتي يقولون شيح جزا تقرأ زخون نجارات تلو كام حران كعفار النوزع زخون نجاريل تتخيلوا مسير تراون بتمساس الملك عمالتي برجز ناتجزي منقصتي ما عندي سلازي خون نبر مس جروات هاجر خون بسلام يخاك تنبر زلك مالتي حز كلهم سلامة من مارزتات متكامي كلهم سلامة من مارزتات متكامي حدا عمتو خوينا اللو بريتوريا زوج مجلسي نيرة تجزي منقصتي فرحت بقى كلير لخون نجارات ندلي أنا مالتي أنا خم حدا تقرأ إثيوبيا قلت زخون نجار يدلي أبز نجار خمسة عينات منقص فيدرالي لنا أبز خمسة عينات نجارات كفتات له إذا دمان قدمت النسار حلو قيديو يلخا بقلت إنه زواج تفلت كتخل لك حذف فرحت حدا قر خنا تسعر التحساس وزمسل نجار له حدا قر دمان أفتي لو تزمسل نجار له مالي سلازم كنسر كخل له تجزي منقصتي كافت بريزيدنت تحيزتهم مكتل بريزيدنتات ولا توم خالوتهم بتمساسال بالكوع مالت سلازم ناي حدا سب دومينانس كيهليو سكفتاني أنا مالت حدا بريزيدنت جزيا منقستي أو رايا لتريو أو أكسوم لتريو أو عبي عدل لتريو أو جلا تصبوي بدرجة بريزيدنت هم كجبري كعلي خوني قد أو زلوا فانكشنز توهم ساعات له مكتل بريزيدنتات له زوم ساعات زيومون بتمساسال بالكوع كندري يمكن خلال لنا سمعتاتهم كان صاروا كخول اللهم مالتي نعملت جنرال تارك أنا له بدرجة مكتل بريزيدنتيو جنرال تادس ورا دون بتمساسال بالكوع خالوت بيرو حلفتون بتمساسال ملكو تاي يسرح له ميدياتات يعدموا ولا مراب زون كتعدموهم طوليو او تግራይ ዘለዋ ሚዲያታቱን بتمساسال ملكو مالتي زين نصر زخونه ነገር كنعزب نخلينا حزي او خلته ነገር ናይ ምርጋጽ خيدي አለው مالتي بخال እዚ ተስፋ ዘዩ ተስፋ ዘይህብ ነገር ውን አለው ትግዚያው መንግስቲ ተስፋ ዘይህብ ነገር ውን አለው በጣም ስርቂ እንየው ጸጥታ ከተማታትና ከሐለ ይኻልን ብውሑድ ናይ ከተማ መቀለ እሺ ተንኻልኦት አበይት ከተማታት ብዙሕ ኢንፎርሜሽን ይወጽን ዘሎ ኣብ መቀለ ተሰምዑም ነገራት አለው ስለዚህ ክቆጻጸር ይኻልን ለማሲ ማለት ይበሃል በሃል ሶ እዚኦም ድማ ሓደጋታት ናይ ትግዚያው መንግስቲ እዩ ወይ ኣብቲ ግዜያዊ መንግስቲ ተስፋን ክትቆርጽ ዝገብሩ እዮም ስለዚህ እዚ ግዜያዊ መንግስቲ እዚ حزب فيدرال منقص زلوا فلالاي بقلت كأمد كله تعي فلالاي زلوا عمن تاي يسرح له بكحبة يقولون منهم زحبة نجار هوني كهلي جبوس اللي زي خونا مالتي بخالي جز أو زلوا نحو واحد زنورا مرار حيسرحنا زلوا زي المجلس يوها مالتي من انتهى الخيلو بقلت كزر زلوا أجامي الخاص صغير نجار كهلي جبوس اللي زي خونا مالتي لذي زي جزيرة من قصة زي أو ما أنت من قد تتوزله ما أنت سمعت تتأنا قدلو بوزح زي سوقمة جزيرة من قصة إلها بدم دامي كاري خزي ياو تو بوليتيكاوي مرز أباي تحيزو سرع من قصة سالمت حقي أخبرنا بك حقي لأننا حق من قصة وبلغنا أقبابات نقرات المغاد وعلى اسم معناس بريتوريا كابل غمتهم زعمات أتوش تعديو
بمسألة نسو جزاو محدار تتعيشو هزباو حتوتات وجيز توقفتو معبراو لنتلتلو زعباتات مسألة تدحيسها لا بخلوت نجارات المسقام السوق مجمير له خمتو عنتو الجلس خايون أمالتا من قد دول المالو لوهاو مخنيتات له اليوم ببزح أنفت بزح عينة غرسن كلرن للو مخنيتات له زوم نجارات زيوم ملاي من قست فيدرال قدنا أي موساد قدنا تلوه سلزي نايتو جزاو محدار كفتات بمملأ مداي نايتو معبرسو وحس خيدي عم الرقاقات من قست فيدرال تا عينة انترفيرنس كليو ويقبات مل أو خلتشن زي مس ميديا ون لا أنا خاطر تتغرو أو خلتشن 10 سلستن زنور جزيا منجستن ذكرينا أنا هون أكلت جزيا منجست سلزنور أوش تحصير معلتات أوش تحصير عوارح الصرحهم دعم زبا صراحة نيرو بوحدو رديت نكباص حيقبر نيرو سريع مستوى الأكلاتون بتا زنورتو سلطان كبار ري يعني بعيني أو سلزنور بميديا ونك على حنيرو حزب تجراي زاز أبيقو يفلت فلازي أوشتي شمون تورحي جزاوي منجست تجراي أو كل تشن 10 سلسلة عم تقولت ست عايشة جزاوي منجست تجراي صرحهم صراحة نيرو سقومتنا يمساعد خالق نجرنا يمجوار مالتي عاوز جزاوي منجست زين عم التحمام صراحة إذا الليلة إذا عمل أنا نعملت زرفة علو تير رديت تطويل له حزاف سومزي I think جميل رمله مثلاً كجمر كله غير مرس وقاليو بتعم خبت نجارات له نقدمي تعو خالي نجار كنا وقع له نخلينا مالتي قلت ما أنا من يوم زريفه استغير نجار كلنا عملت نايزوا راح تموساد تغيرها نايزوا راح يتغيروا هفتك راس مكتل نيرو أما حدا رخوين توم خالد بزلوا وقي مغزلوا فلذا أزم سوات زيهم تأيهم غيرهم زغصل زلوا هو حاسل زوم صوم ديو ولا ساعة مثل زلومي كنرئ كنخلل لنا مالتي نعملت عبدهم مراء معات سقماتي لعلو سلازا عبدهم مراء زلا ما حداريت نمنتا يا زي ترى فيدرال منجستون إيد كتزلوا أبزي برجز بدرجة حق منجستي فيدرال منجستنا زواتاتون ناب تحتون إيد كأتي أي خل قلت زي جزاء منجستي توينيو نايم حواي سرحتي مكسرح زلوا ما أتقرأ نايم حواي سرحت كسرح انت خوينهم دما تجزيا منجست سرحهم سرحت ببجزيو مقمقامي دلي مالتي او زوات تاي يسرح له كما عينته تحساس له من يسرق زلو من بتخكل سرح زلو اب كل الاستاف بيروتات دارغا دحر قطر هايلن يزعله سلط قلقالته وهبا يله نمنتايو እዚ بسرعته كجمجم كخلله يجمجم له نسمع لنا وقلقليو ግን سقمت ናይ موساد ነገር ድማ የለን ማለት سقمت ክውሰድ እንተ ዘይኽእሉ ድማ صباح እውን ብገምጋሚ ክሓልፈኒ ይሉ ካልእ ጥፋኣት ከጥፍእ ማለት ስለዚ ታፒላር ላድያ ኣገልጋላይነት ንህዝቢ ንክልልኻ መስራሕ ኣሎ ዲ ዋላስ ንምዝራፍ እዩ ትግዚያዊ መንግስቲ ተጣይሹ ዘሎ ዝብል በአግባቡ ምርኣይ የድሊ እዩ ፌደራል መንግስቲ በዚ መዳይ እዚ ክሕግዝ ክኽእል ኣሎ ንኣብነት ናይ ሰራሕተኛ መንግስቲ ደሞዝ ይላኸሎ ዝተፈላለዩ በጀታት ይስደደሉ ኣብ መዓለኦም ዶ ይውዕልሉ ኣብ ሓደ ሓደ እኮ ክሰምዕ ከለኻ ኣብ ተመሳሳሊ መደብ ስራሕ ክልተ ሰለስተ ሰባት ማህያ ይኽፈሉ እዮም ኣብ ተመሳሳሊ መደብ ስራሕ ክልተ ሰለስተ ሰብ ከመይ ክኾን ክኽእል ኣሎ ስለዚ ኣብኡ ዘላ ነፃ ዝመስላ ንኣብነት ኦዲት ክኾን ይኽእል እዩ ፀረ ግዕዚና ክኾን ይኽእል እዩ እዚኦም ሞር ፋንክሽናል ክኾኑ ሓገዝ የድልዮም ማለት እዩ ዝቆፃፀር ኣካል ሳልሳይ ወገን ኮይኑ ዝቆፃፀር ኣካል ብስርዓቱ ክቆፃፀር ምግባር ኣገዳሲ እዚ ብዋናነት መንግስቲ ፌደራል ክገብሮ ዘለዎ ኢለ እየ ዝኣምን መንግስቲ ፌደራል ካብዚ ዝተፈላለዩ ክኢላታት ክሰድድ ክኽእል ኣለዎ ናብ ትግራይ ፍላይ ኣብቶም ዝሕመዩ ኣብቶም ተሰሪቖም ዝበሃሉ ኣብቶም ይጣፈአሉ ዝበሃሉ ነገራት ትኩረት ገይሩ ዝቆፃፀር ኮሚቴ ድዩ ውልቀ ሰብ ምምዳብ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ማለት እዩ በዚ ነቲ ግዝያዊ መንግስቲ እውን ክትሕግዞ ትኽእል ኢኻ ሕዝቲ ግዝያዊ መንግስቲ ዳርጋ ስኒ ዘይብሉ እዩ ኮይኑ ዘሎ ስኒ ዘይብሉ አንበሳ እዩ ኮይኑ ዘሎ ማለት ይዛረብ ገለ ይገብር ግን ስጉምቲ ክወስድ ኣይትሪኦን ፅቡቕ ስጉምቲ ምውሳድ መምሃራይ ክኾነ ይኽእል እንተኢሉ ብውሕዱ ካልእ ነገር ከሪአና ክኽእል ኣለዎ ማለት ስለዚ ዝዝረብ ሚድያ ካልእ እዩ እናወፁ ዝዛረብዎ ካልእ ብተግባር ድማ ካልእ እዮም ማለት እዩ ነዚ እውን ኣብ ቀራና መንገዲ ጠጠው ኢሉ ዘሎ ኣብ ማንታ መንገዲ ጠጠው ኢሉ ዘሎ ግዝያዊ መንግስቲ እዩ ዝብለካ ዘለኹ እናጥፈአ ስጉምቲ ይወስደሉ ዝኾነ ነገር እናተበላሸ መፍትሒ ይመፀሉ እዚ ማለት እቲ ግዝያዊ መንግስቲ ወይታ ክልል ከመይ ኢላ ክትቅፅል ድሌት ኣለዎ ማለት እዩ ወይ ስልጣን ተስማሚዑ ኣሎ መረፃ ክካየድ እሞ ናብቲ ትክክለኛ መንግስቲ ስልጣኑ ከረክብ ድሌት የብሉን ወይ ካልእ ዝፀዓኖ ሓይል ኣሎ ማለት እዩ ብድሕሪት ዘየስርሐና ኣካል ኣሎ ኢሉ ኣሎ መን እዩ ዘየስርሖ ኣካል ብግልፂ ክዘረብ ክኽእል ኣሎ እኸለ ኣብዚ ውድብ እዚ እኸለ ኣብዚ ውድብ እዚ እኸለ
كاونا خالوت حساب مسمعي انا زوم تقامت ودوات مسجلين بتعب صبق قرلن ولا حز مالتي بتعب صبق قرلني او 2014 ود بتمساسل ملكو تግራይ عصورنا هلوت مسجلين بوليتيكال مرحتي نوقع نيرنا انساتهم اكلتي تساتفوا مغواري هذا حدا مغوناياتني نحدي ود تغاني نحدي ود حفت بلو مالتي زي حما اكايدا يحزون حوافي تግራይ نكيت مسرت እቲ ግዜያዊ መንግስቲ ይሰርሐሉ ዝብል መደምደምታ ንክትብ ዝገብረካ እዩ ማለት እዩ ንኣብነት ደጋጊሞም ዝለዓሉ ውድባት ኣለዉ ንገለገሊኦም ውድባት ድማ ኾነ ኢልካ ናይ ምሕዳግ ነገር ኣሎ ሕዚ ኣብ ዘረባ ፅቡቅ ረሲዖሞም ክኾኑ ይኽእሉ እዮም ትብል ኢኻ እቲ ፕረዚደንት ከይተረፈ እዩ ከም ዝገብር ግን ብፅሑፍ እናንበብኻ ከመይ ጌርካ ኣብ ትግራይ ዘለዋ ፖለቲካዊ ውድባት ንገሊአን ገሊፅካ ንገሊአን ተሓድገን ማለት እዩ ካብኡ ዲሞክራሲያዊ ቃልሲ ዘካይዱ ውድባት ኣለዉ ዓረና ንዲሞክራሲን ሉዓላውነት ኣብቲ ግዜያዊ መንግስቲ ኣካል ይኮን ኣብ አዲስ አበባ ማእከሎም ዝገበሩ ፖለቲካዊ ውድባት ኣለዉ ኣካልቲ ግዜያዊ መንግስቲ ክኾኑ ዝግብኦም ኣካልቲ መፍትሒ እዮም ክኾኑ ዝግብኦም ኣካልቲ ፀገም እውን ስለ ዝነበሩ ማለት ስለዚ ሕዚ እውን እቲ ግዜያዊ መንግስቲ ሓውኣፋይ ዝኾነ ኣካይዳ ኣይኸድን ዘሎ ንኩሉ ፖለቲካዊ ውድብ ብማዕረ ኣየሳትፍን ዘሎ ዝብል ነገር ገምጊሙ ርኢኡ ከሳትፍ ተፅኢት ይገብር ማለት እዩ መንግስቲ ፌደራል ኣብዚ ፑሽ ክገብር ክኽእል ኣሎ ክፀዓን ክኽእል ኣሎ ንኩሉ ዘሳተፈት ትግራይ እያ ክትድሕን ትኽእል ንሓደ ሳቲፋ ንሓደ ትገድፍ ትግራይ ካብ ሕዚ ንድሓር ክትሓዊ ትኽእል ስለዚ እቲ ግዜያዊ መንግስቲ ብደረጃ እዚ ክሰርሕ ክኽእል ኣሎ መንግስቲ ፌደራል እውን እዚ ግዜያዊ መንግስቲ እዚ ኣሳታፋይ ክኾን ፀንቶታት ክገብር ክኽእል ኣሎ ማለት እቲ ድርዮ ዓይነት ነገር ኣይኮነን እዚ ክልል እዚ ኣካል ኢትዮጵያ እዩ ኣካል ኢትዮጵያ ክሳብ ዝኾነ ድማ መንግስቲ ፌደራል ኣድላይ ዘበለ ቁፅፅር እናገበረ ንኩሉ ዘሳተፈ ግዜያዊ መንግስቲ ክኸውን ክኽእል ኣሎ ምምዕራያት ክግበረሉ ክኽእል ኣሎ ንሽዱሽተ ወርሒ ተናዊ ሕልት ግዜያዊ መንግስቲ ካልእ ዕድል ተዋሂብዎ ኣሎ ኣብዚ ሽዱሽተ ወርሒ ውሽጢ እዚ እቲ ኣብኡ ዘሎ ፕረዚደንት ኣብኡ ዘሎ መራሕቲ ምምዕራያት ክገብሩ ክኽእል ኣሎም ዝብል ርእይቶ ኣለና ኣነ ሰናይ ክልተ ነገራት ኣብዚአን ኣዳሓይዝና እንተረአና እቲ ግዜያዊ ምምሕዳር ባዕሉ ዝተግበሮም ሓደ ነገራት ኣለዉ ከምቲ ንስኻ ዝገለፅካዮ እቲ ሓቋፋይነት ባይታ الكيزبت الجبر حدا كيدا يلوم بزح سبات يحامي ويوم أنا ون تو جازيت إني نتيلي عجتني تو نجر نصوب بليم كجورو بزح عيس كفي ياو تو جيجاهم بهدار سبب سلطان ويكعب بمزنة لغمة سبات تعرض له بوليتيكاوي من النت ويكعب بوليتيكاو جننا للهم سبات لافتو بايتام تيو أفتو قربا جيزيتات دمو أفتو جيزاهم محدارن أفتو ناي بوليتيكا محاورن قال مفحفعات اللو تفهيلو عزرومر أنفت التفل عليو أبلو زر اللو جيزي دمو جيزاهم محدار نحنا هنا لابايتا مسينا يو نحنا هنا نمرحو ليفل بوليتيكالي حدا النتبه مدربي يخوينو كقلقل لخيل خونه زربا بسفي حفتو محبرو عودي يخون أفقال لا تنشكر كررينا هنا سلازي خمن لزيوم لأمسلو عينت خلت نقرات الناس أسيرنا نغت لنا نايتو حدا كواودا أتو حدا تقبلوه بتقبارون لا صرحوا له موسيقيو شستو كان ناي بارتي عبيتي بتو معكلاي كوميتي اللي ركبوا سبات لافتو جيزياو تقلبا متيخان دحر مسرح هاليو تو بارتياوي مننتو هك عولو لخلو عدل للصفعيو سلازي اللي نقرات مقبر كسرحن لي خال الخونه نجر نيو إلخا يجيزاو من محدار كسرح الخول له نجر قال له دويس أكواودو يكستغل له أنا أكايدو يكم عرار زلو وايزوي بقلت زاري وقت بريزيدنت تجزيو من محدار زي حقا أخيات خايدي لما قلتيو دحرس حبوك تتنيرو بت أفلوت زيتو هاو حوحات زونا نقص ون كي ترفه أخيوا خمس أو أقل يصنيرو حز تفلالاي زي حقن لأننا تحقن كنا خبر انتهى لنا عزينا كنزات زلنا كنا وقع زلنا مفتحتاتهم كنا قمت زلنا نعمت حقا وفلت يقول الحواحد حواحد زبها البارتي اللي حزي إذا بورد مرز إثيوبيا إذا هاو السنة بقولنا خالوت نجارات اللي هوني سلازي أفلت أزيتو هاو ود بدرجة مريحنت بزحات نجارات حيزني أفتك زي ما نقصي أفلت أزلهم خالق تودوات لما أفتي جزيا منجست زي أتيلو حزب على علي واقعي مالتي بعلنه علي يواقعي فلازم زي جزيا منجست زي جزيا منجست يلحق توصلون بس أجمع تزنا برأي إلى خلته ثلاثة ساعات ناو قدمي تمشي كوني خلي نعملت توم خلته مقتل بريزيدنت خوينهم زلوا وتدرات مسرح كعلي خالق تو
ሲቪላት ውን بتمساسل መልክዑ ማለት እዩ ካብዚ ወጻእቲ ዝነበሩ ቅድሚ ኩናት ዝነበረ መንግስቲ እዩ ቀፂሉ ጌታቸው ቅድሚ ኩናት አልፈጻም ስራሕ ህወሓት ነርቶም ካልኦቱም بتمساسل መልክዑ ቆሙ እዮም ነይሮም ማለት ስለዚ አፍሉጦ ዘይብሉ በቦርድ መረፃ ኢትዮጵያ አፍሉጦ ዘይተዋሃብ ውድብ ብዙሕ ቦታ ሒዙና ሃሎ አፍሉጦ ዘለዎም ውድባት ንኣብነት ዓረና ቦታ ይብሉ ስለዚ ኣነ ክዕረ ክኽእል ኣለዎ ዝብል መደምደምታ እዩ ዘለና ካብቲ ላዕለዋይ መሪሕነት ተትሒዝካ ክሳብ ቢሮ ሓለፍቲ ክሳብ ዞዋታት ዘለው ንኩሉ ዘማእኸለ ንኩሉ ዘሳተፈ ክኸውን ክኽእል ኣለዎ ኩሉ ፖለቲካዊ ውድብ ትግራይ ክሳተፍ ክኽእል ኣለዎ ዓረና ድዩ ሳልሳይ ወያነ ድዩ ባይቶና ድዩ ዋላስ ውናት ሕዚ ባይቶና ኣብ ሱምን እዩ ብቦርድ መረፃ አፍሉጦ ዝተዋሃቦ ጉባኤ ኣካይዱ ዘሎ ቀድሚኡ ንባይቶና ወኪሎም ዝኣተወ ሰባት ሕጋውያን ይኮኑን ማለት እዩ በቃ ጻዕዳን ጸሊም እዩ ካልእ ብድሕሪት ዝውጋዕ ነገር ብዙሕ ምስማዕ ዘድለ ይኮነን ቦርድ መረፃ ኢትዮጵያ አፍሉጦ ዝሃቦ ውድብ ኣብ ሱምን ጉባኤ ኣካይዱ ኣሎ ንክብሮም በርሀ ኣቦ ወንበር ገይሩ መሪፁ ካልኦት ሰባት እውን ሸይሞሉ ስለዚ እቲ ብሕወሓት ዝምራሕ ዘሎ አፍሉጦ ብዘይተዋሃቦ ሕወሓት ዝምራሕ ዘሎ ግዚያዊ መንግስቲ ካልእ ቺት ይገብረሎ ማለት እዩ ንህዝቢ ይሽፍጠሎ ንፖለቲካዊ ውድባት እውን بتمساسل መልክዑ ይሽፍጠሎ ኢልካ ምውሳድ ይከኣል ስለዚ ሕጋውነት ይተባብዕሎ እውን ዘይ ሕጋውነት ይተባብዕሎ ኢልካ ምውሳድ ይከኣል ካልእ ምሁራት እውን ኣለውኩ ማለት ብጣዕሚ ክሕግዙ ዝኽእሉ ኣብ ደገ ዘለው ኣብ ኢትዮጵያ ዘለው ብዙሓት ሰባት ኣለዉ እሶም ከሳቲፍናዮም ዲና ብጣዕሚ ኣሳታፋይ ክኾን ክኽእል ኣሎ ኣነ ብጣዕሚ ዝሓዘንኩሉ ካልእ ነገር ክነግረካ መራ እቲ ግዚያዊ መንግስቲ ምስ ተጣየሸ ቀጥታ ናብ ኣዲስ ኣበባ መፅዩ ኣዲስ ኣበባ መፅዩ እቲ ግዚያዊ መንግስቲ ምስ መን እዩ ዘትዩ ምስ ሰብ ሃፍቲ ብጣዕሚ ኢኻ ትሓዝን ኣብዚ ክንደይ ፖለቲካዊ ዋጋ ዝኸፈለ ትግራዋይ ኣሎ ክንደይ ምሁር ኣሎ ኣግሊሎም ብታ ገንዘብ ምእካብ ስለ ዝነበረት ዕላምኦም ኣብ ኣዲስ ኣበባ ምስኦም ዘተ ገይሮም ከይዶም ምስኦም ዘተ ምግባር ይከኣል ይኾን ግን ኣብዚ ዝቆሰለ ኣሎ ናይ ትግራይ ኩነታት ከም ማዕራሪ ዝደሊ ሰብ ኣሎ እዚ ሰብ ክተሳትፎ ክትኽእል ኣለካ ሓዚ እውን ዝተጓኒ ትግራይ ተኾይና ክትድሕንያ ዝብል እምነት የብለይን ኣነ ንመርሃ ሸሊማ ንካሕሳይ ትወቅስ ወይ ንካሕሳይ ሸሊማ ንመርሃ ትወቅስ ትግራይ ክትህል የብላን ከፍ ኢሉ ኩሉ ትግራዋይ ኣነ ምስ ዝኾነ ኣብቲ መሪሕነት ዘሎ መርሃ ምስ ዝኾነ መሪሕነት ዘሎ ሰብ ተመሳሳሊ ብፅሒት እዩ ዘለካ ንትግራይ ስለዚ ተጓኒ ትግራይ ዘይኮነት ሓቋፊት ትግራይ ንክትህሊ እቲ ግዚያዊ መንግስቲ ክዕረ ክኽእል ኣሎ በተሓሳስባ ክዕረ ክኽእል ኣሎ ብተሳትፎ ክዕረ ክኽእል ኣሎ ብብዙሕ ነገሩ ክዕረ ክኽእል ኣሎ እዚ ክንገብር እንተዘይኽኢልና ሕዚ እውን ሂወት ከም ትማሊ ክቕፅል ማለት እዩ ሕዚ ናይ ትማሊ ዝሓለፈ ሓሊፉ ኣሎ ሎሚ እውን ዳርጋ ክሓልፍ ኢሉ ኣሎ ናይ ፅባሕ ትግራይ ግን የተሓሳስበኒ ኣነ ደቀይ ሰላማዊ ዝኾነ ትግራይ ክትህልዮም እየ ዝደሊ ኣነ ብተመሳሳሊ መልክዑ ማለት ስለዚ ሓቋፍነት ይጎድሎ እዩ ብጣዕሚ ሓቋፍ እንተዘይኮይን ድማ ኣነ ተትቕየር እዩ ዝሓሸ ኢለ እዩ ዝወስድ እወ ያው ብኣንፈት ብዙሕ ቱ ነገራት ምትዕራይ ባይታ ሒዙ ቱ ልቱ ህዝቢ ልውክል ትክክለኛ ብህዝቢ ድምፂ ልመፀ መንግስቲ ኣብቲ ከባቢ መንግስታዊ ስልጣን ሒዙ ረብሓ ማሕበረሰብ ብስሉጥ ብጨመተ ብብልሒ ባይታ ልከድሕዝ ከም ትካል እውን ከም ውልቀ ሰብ እውን ባህገ እዩ ያው እዚ ከም ዘሎ ኮይኑ ከምቲ ዓንቶ እውን ክትድህዝሶ ፈቲንካ ኢኻ ፖለቲካዊ ተሳትፎ ምምራሕ ዝኽእሉ መንእሰይ ባይታ ምትሓዝ ንምንታይ እዩ ከርና ልስነፍ ብኣብነት ብጣዕሚ ብዙሕ ምሁር ኣሎ ቱ ፖለቲካን ቱ ሕጋዊ ኣፍልጦ ኣለዎም ኢልና ምፅራሕ ለይንኽእለሎም ፖለቲካዊ ውዳበታት ኣብ ልሽክርከሩ ሰባትን ኣብቱ መሓውር ንሱ ብኣግባብ ዝተፈላለየ ርክብ ባይታ መሰረት ጌርካ ምንቅስቃስን ጥራሕ ልቱ ከባቢ ክሕውዮ ይኽእል ዶ ቱ ልጥለብ ቱ ምምራሕ ዝኽእል መንእሰይ ሜቢ ኣብ ዓውዲ ምርካቡ ናይቱ መሪሕነት ግደል ክወስድ መዓልቲ ካኣለ በሪ ክኾን ይኽእል እዩ ግን ደሞ ቱ ምምራሕ ልደሊ ብብኣንፈቱን ብብገዝኡ ለሎ ሰብ ላብ ባይታ ልክመፅእ ምግባር ልኽእል መስርሕ ምዝርጋሕ ብኣግባብታ ይከኣል ይኾን ልብል እስቲ ዝኾነት መብራህርህ ንሃብ እሞ ካብዚ ሕቶ ዝተቕሊልና ንወፅእ ፅቡቕ ብሓዚ እዝናትና ዓድሚ እዩ ተተካእ ትብሎ ንኣብነት ኣብ ምሳይ ዝነበሩ ክንወስድ እንተኽእልና ዓምዶም ኣሎ ዓምዶም ገብረ ስላሴ ኣቦ ወንበር ዓረና ኣብ ድምፂ ወያነ ምሳና ካብ ዝጀመሩ ሰባት ሓደ እዩ ኣቦ ወንበር ውናት ዶክተር ደጀን እውን ሓፂር ግዜ ፀኒሑ በርግፅ ግን ብሓደ ኢና ናብ ድምፂ ወያነ ትግራይ ኣቲና ስለዚ ኣብ ተመሳሳሊ ዕድመ ዘሎ እዩ ማለት እዩ ሓያሊ ብቐረባ ይፈልጦ እዩ ናይ ሳልሳይ ወያነ ትግራይ ኣቦ ወንበር እዚኦም እዮም ቶም ተካእቲ ዝበሃሉ ወይ ተተካእ ክኸውን ዝግብኦ ማለት እዩ
حزب أفلط أزيتها حوحات جن خم بحر تاينيو نعم قراب نجار يولي مالت بعلو زدليو ويب كبابي زقروا نتما أزلوا مرحتي إذا دافي خمس رازك اللي بكبابي زقروا نتما أزلوا مرحتي بكبابي زقروا بربحة ويتلا أخي زوم ثلاثة نجارات زي مكتب مال أنت زي خيلها تتكأ تكون الخير يلا ملء بملء مالتي قدن ديو أو زوم والكسبات زيوم تنتلتلا زوم سبات زيوم أوف كورس بقرب رحقات خزانة سلا عمرو قبر سلاسي كواقعي غليا أفتو مزراب لي كأل الأول حكتات تخبابي أم مسرح قدهم نورو ليت سكفو كواقعي غليا بقرب رحقات سلا الفولت توم خالوتون سقات فولتوم نجارات كل يوم يخلو يوم بتو اللي جلسنا يو أقباوون توم سبات زيوم هاقوافاتهم كنصرح بزح كنسكف يبلناي يعني أتوم قبل حلفة زخلا من أشي كنتو لغري كوينات وشتي ما أنت عينت كده لو ليفل حتى العلنا زوم سبات زيوم كنمزن نقددينا لخونه هوينو عفتو عودة ترخيوهم تو لحظوا حساب عم مشكركار من تافهم تو ديمقراطيا عبيت بايتا لك حزب مقبر وعلو الخال السن نايص الوان تلوون كن بحافشا كن هم حزبي بزوم سلسته 4 سبات تكأنت لتنطلطل وحسنا ديو بايتا كحزل لو همهميو حازي يا مرص اخاتكايد بحايل مغلبات يكالي وي خال اعناو زخونه ነገር يخ ክትقتل مالتي السن لا تحت تتملسنا بوزح ነገር كنوقع نخلنا ناونتي زي حكاون مرصا تساتيفهم سلستي مدوات 98.7 ميتاو حوحات يسيرو 98.7 أو قليو توم بوليتيكا مرحت ون كنجر خكلو برا خمس خدو كوجو كلو أي نايهم كروجو كهمز غيرنا غيرنا هنا أنا أخلي كروجو كهمز غير تغيروا يو حوحات ديك سأل تجار خمجي بعلم استزاروا مالتي اللي متحق إن تلو أو توم تزاروا سوات توم زوجو سوات يوم كجلس وزخلو قلت حدا من قد تاي بمرز أي خنا أتمس مالتي حزري خط بوليتيكا وبهري ناي تجرا كخالق فليل كخالق ناي إثيوبيا كل لابنة عندهم خلت تشحن خلت المرز أتودادير طويل كودم يعني تسوقي خالق معت نجارات نيرو وك بوليتيكا سلست ودادر طرح تقاوموا ودو خوينو سلز وز طرح مالتي ابريشيت كنغور يغبنا نيرو استفليه تحساسنا يمتنغاد انغدا اسل زيونا غن كلاتنا ادحيرنا يو مالتي دحر لاو نفس وكفنا بصيخمو لاو نفس وكفنا هم نال كحسب برو غزيو منغستاتي نازخونه بوليتيكا أبالي نورن أي خمزي بميدياتات معت نجاري جبر مالت سلزي اتكتك زخيل حايل زلوا منسي نا بوليتيكا كي قررت خونه يلو نا بوليتيكا كي قررت تغيري مالتي بيربز للتسرح له سرح يزي عقم زلوا سب نا بوليتيكا كي يصقع زحشه تحساسوا زلوا فلي زوله تحساسوا زلوا سب نا بوليتيكا كي مص تغيري حدا ود طرح يدير حوحات زبال عرنا تونخا تذكريها انا امقله ولا وكحه ولا خالوت كوتا خميس خمس قلل محبراو مقلال يزقاط منير مالتي سلازي تاي خوين السوزي اي بقى بوليتيكا يترفني مالتي مامر تخوين لما امير يبلع نقاداي تخوين نقيد يبلع مالتي سلازي بوزح منسي تكاين كيفطر اذا كايدازي عوي قالو توصلوان يرو اي مالتي بزوم سلسته سواز يوم كما ابنت اليوم بوليتيكا مرحنه سلازلو بناتاتهم عدم لعليهم مون كتك يخلي تحتيهم زلون بتمساسل ملكو كتك يخلي ግን ወጪኦም ዝረአዩ ፖለቲካዊ መራሕቲ ስለ ዝኾኑ ኣብነት ሓያል ከልዕን ከሎ ካብ ሳልሳይ ወያነ ኣብ ምክትለቦም በረለው ኣብ ዝተፈላለዩ መሪሕነት ዘለዉ ሰባት ኣለዉ እዞም ሰባት እዚኦም ናብ ፖለቲካ ናይ ምምፃእ ዕድሎም ብጣዕሚ ሰፊሕ ስለ ዝኾነ ኣብ ዓረና ዘሎ ብተመሳሳሊ ኣብ ውናት ዘሎ ኣብ ካልእ ውድብ ዘለውን ብተመሳሳሊ መልክዑ ማለት እዩ ስለዚ በዚ ደረጃ እዚ ግን መንእሰይ ፖለቲከኛ ከይኹን ተገይሩ እዩ በቃ ፈራሕ ናይ ዝኾነ ውድብ ተሓሳሳ ጥራሕ ዝኣምን استفلي حساب كقرب كله كاب سرح زبارن استفلي حساب كقرب كله أو نقدو نتنيرو جبر زعنلو زولة حساسات بسفحو أو نهاتنا عدم زلوا من إسي نكسراج تغييري مالت إزي نايو على توزخونه صعون تحديري أو زي ميديا عوي جدا نيرو مرة عوي جدا نيرو ناونت أو كل تشن 10 سنين عام تمرزنا ورا حقفا جزيرة من قستي عوالات نيرو ناس استفلالي ودوات لا يستفلالي ودوات عوالات نيرو ولا برتاو قال زكايد زنور ودوات نيرو مي ناونت دمحيت أنا كسب سولتو خما عينت نجر نيرو قد أفتك جزيرة من قستا عوال نيرو فنكل بنعبي منقص قير زدلي ناي مناسي منقص قاسي افتك زيو منقص عبال نيرو قولوا حيل زتقوم كونتيننا مالتي اوزي قدم ميدياتا اينيري فلاكا اثيوبيا وزا زخونا ميدياتات صلمه ين زكايدا نير او لعلي
كحجز زعته سب مالتي أو العلي ديو أو العل خالوت زين إذا تهجيروا تمنسك هادم جيروا مالتي وك أمرها أو حد ميديات اللي علم معنتي مرها مالت خمزي تبع جاز جورناليزم زبال بدعمي فاشن زحلفه أما بالعصر شو عندك في الزمن أو أمريكا أوروبا يزنور عينة ستايلي مرها أو يوتيوب تلفزيون صار حلها زي تخكلني حقيقة كحساب برو أو 2010 سنة أو جزيرة من محداري صار حنير حقيقي إذن حقي جوزمو خالوت نجارات يتأوغو ብዙሓት መንእሰያት ህይወቶም ሲኖም እዮም ኣባላት ግዜያዊ መምሕዳር ብሰንኪ ዞም ሚድያታት እዚኦም ማለት ታሪክ ተሓታት ክገብሮም ሕጊ እውን ተሓታት ከም ዝገብሮም ኣነ ይጠራጠር ስለዚ እዞም ከምዚኦም ዓይነት ኣካይዳታት በቃ ሓደ ዓይነት ሚድያ ኢና ንሰምዕ እቲ ሚድያ ዝበሎ ሙሉእ ብሙሉእ ብዙእ ቃል እዩ ንኣምላኽ ቃል ጌርካ ዝውሰደሉ ከይደሎ እዚ ነገር እዚ ብዙሕ መንእሰይ ተተካኢ ንከይኹን ገይርዎ እዩ እዚ እቲ ናይ ባዕልና ናይ ተተካእ መንእሰይ ግደ ጌርካ ትወስዶ ማለት እዩ ባህለ ገጽ ግን ኣብቲ መሪሕነት ዝነበረው እንቶም አንተ ወዝወልኩካ ነገራት እዩ ወይ ብከባቢ እዩ ወይ ብተላእኽነት እዩ ወይ ብረብሓ እዩ ዘምፀካ ማለት እዩ ዘን ሰለስተ ነገራት እዚአን ክተማል እንተ ዘኽኢልካ ሽሕ ግዜ ዓቕሚ ያለካ ናፍቲ ፖለቲካዊ መሪሕነት ትመፅሉ ዕድል የለን ስለዚ ብወገን ስልጣን ዝሓዘ ኣካል እውን ዝግበር ጽዕንቶታት ኣሎ ብወገን እቲ ክትክእ ዝግብኦ መንእሰይ እውን ክፍተታት ነይሮም እዚ ትግራይ ብዘይ ተካኢ ንክትተርፍ ምኽንያት ኮይና እያ ማለት ሕዚ ግዜ ክወስደና እዩ أنا تسفو يحق مزراب بتعم صباعات نجارات يصرح له زوم مناسي بوليتيكينياتات زحش له تيدليو نا ايديولوجي متعرايات يقور له او ايثيوبياوينت صلال كعاسو يدلي له اذا كن ناي واحد غزا سلازوسد منالوات تግራይ بزي تكاي تخدل غزا قليل عامتات يكون نزول امنت لنا ያው ቱ በሐፈሻ ፖለቲካ ትግራይ ካብ ቃልሲ ብረታው ካብ ብረታው ቃልሲ 17 ዓመት ህወሓት بالزللة تاريخ تو محبرسة عدمة محبرسة في قمة وش تبلا بالبلعتو أقبض تعنسيسو تو من أسي تسعة فايل كون تو خزل اللوجي أو محدارن تو ناي فيدرال منجست نايتو خبابي زعبالة المتوقعات تأكلون أفتو خبابي كمرحو محبرة وطلب نمولا بوليتيكا ومن النت أقداسي غني سلزي زوم نجارات زوم بقليل أوان حيزوم تو خبابي هدوء دوتالك هليو بهاجي مخانو كليسة لا قطع الحتونا كحلف طبعا ماشي سناي حدا من النت للو هاجرنا بوزح قانقات تتاناقد زو افلا لاي قانقا نبوليتيكا وربحه مغلغل خوينو عند ربحه كساع هزي زليقنا لنا افلا لاينا امغلهن نسنيا نصقم كنخون استنجقو قري المفراس محبرسب مس منغستي يخون اذا زعبا مسلم الكتو كعمول قبا تايت خونا سناي تبل دياتا مزايتو حزب بوزحات سوات زلعلوا ابز حلف 27 عامتات سرعه فيدراليزم سلستختلنا حدنتنا ناب حدقه اتيو زبل تحساسالو انا بقول كيزي ايقبل خمغاطام خوينا انا استفلالي كبابتات صريح له تمهير له نعمت بتمرت 40 منጭን ባህር ዳርን بصراحه مقلن اكسومن بستفلالي سلطناتات لعل ورحي لعل خلت ورحي او استفلالي كتماتات ابي شفتو او عدامه او حواسا همم عينت عدلات اقاطيمني بوزح اثيوبيا هم عينت تصقاني يلي امن مالتي او كتخد كلها هزون يتزالن زتزالو اتم بوليتيكاو مرحتي نابنت انا زوكلو كبابي هلي مرهاون توكلو كبابي هلي انا زوكلو كبابي بقاطام خوينو مسخا بسرح بزي متعام وي عاقمي وحدني وي زخونه ነገር ይገብረኒ ካብ ስራሕ ይልዓል ጉዝጓዝ ዝገብራ እታ ብሄር እያ ኣይ ሃምዝ ስለ ዝኾንኩ ኮይ ወይ ትግራይ ስለ ዝኾንኩ ወይ ኣምሓራይ ስለ ዝኾንኩ ናብ ትግራይ ክትመጽእ ከለኻ ድማ ወድራያ ስለ ዝኾንኩ ወድ እንደርታ ስለ ዝኾንኩ ይትብል ማለት እዩ ስለዚ ባዕልና እንትርኸሎ ኣገባብ ጉጉ ስለ ዝኾነ ብጣዕሚ ኣፈላላይ ተፈጢሩ ማለት እዩ بتاع فلالاي تفتير انا خليت 2007 كاب مقله غامبيلا بينشانغول بمكينه خيدنا لينا بمكينه دارغا ورح لخون بسرح مخنيات او استفلالي كاوتات نزرنينا زخونه سب ببهري مخنيات تنكفني فلتنا كحساي سلا زخونكو خم كحساي تطفي من علوت كغاطمن يخلي ግን መታወቂያ كحساي ብሩና አለ ትግራይና መቀለና አለ انا ኣብ ዝኾነ ቦታ ይዝባል ሓደጋ ጋጥምኒ ይፈጥም በተመሳሳለ መልኩ ኣብዛ አዲስ አበባን ቆሙ ማለት ስለዚህ እተነዲቁ ዘሎ መንደቅ አው ዘሎ ፖለቲከኛታት ዝፈጠርዎ መንደቅ እዩ ለየዛምናን አው ዘሎ ፖለቲከኛታት ዝነደቅዎ መንደቅ እዩ እዚ መንደቅ እዚ መንእሰይ ክድርምሶ ክኽለሎ ማዓት ስርዓት ፌደራል ዝኽተል ሃገራት ኩሉ ብጣዕሚ ብዙሓት ዓበይቲ ሃገራት
نيجيريا موساد يكالي بطعم معت بير زلو عدي كندا موساد يكالي تمساسل ملكو برازيل خلوت عتاتون سرعه فيدراليزم يختلاين اذا سرعه زي يكونن زي جنبزي هاني صو زلو او زلو بالشوات بوليتيكنياتات جن ببهر كساو مخنيات كويني مالتي ببهر كساو ببهرنا كنفلالم مخنيات كويني حز سرح زلو نغرات صبواتي مالت بتاع بزحات نغرات يسرح له برغص ناو دحريت مملاس دي تسحاجه ولاس ناو قدبيت مخان ولاس حز تطويدنا زبل نغر خاله نغر كون يخلي ግን ኢትዮጵያዊነትና ከጠናخሩ ዝኽሉ ኮይና ተጠም ሰለኮ ማዓት ትግራይ ናብ ዝተፈላለዩ ከባቢታት መጽ ዝኾነ ዝተፈጠረ ነገር የለን ብተመሳሳሊ መልክዑ ዝተፈላለዩ ብሄራት ናብ መቐለ ከይደምሉ ንኣሸንዳ ዲን ካልእ ጉዳይ ማለት ስለዚ እዚ ፖለቲከኛታት ዝሃነጽዎ ግንቢ እዚ መንእሰይ ከፍርሶ ክኽእልሎ ፖለቲከኛታት ዝሃነጽዎ ግንቢ ካብ ሕወሓት ዲ ካብ ባዕድን ብዘይገድስ ማለት ግን ፖለቲከኛታት ንረብሖም ክብሉ ንስልጣኖም ክብሉ ዝነደቕዎ ግንቢ እዩ እዚ ግንቢ ዝምፍራስ ኣግባብነት ዘለዎ ኣካይዳ መሲሉ ይስምዐን ብኸመይ ኢና ክነፍርሶ ብምርዳእ ሕዚ እውን ሚድያታትና ናይ ባዕለን ግደ ክፀዋታ ክኽእል ኣለዎን ሚድያ ቀሊል ፅዕንቶ ይኮንን ዘሎ ሰባት ክነግን ከለና ብውልቀ ፅዕንቶ ብምፍጣር ክኾን ይኽእል ካልእ ነገር ብምግባር ስለዚ እዚ ኢትዮጵያዊነት ንክድብ ዝገይርዎ ዝነበረ ነገር ናይ ፖለቲከኛታትና ኸይዲ ውጭኢት ኢለ ዝኣምናን ሰናይ ብሓፍሻ ካፍቱ ጽዋ ይሆን ካፍቱ ጽዋ ወይ ካቱ ትርክት እንብሎ ብልዘለለ አፍቱ ማህበራዊ ዓውዲ ኣነን ካሊ ቋንቋ ልዛረብ ማሐዛይን መሳርሕተይን በአግባብ ታይ ንቀራረብ ታይ ለለና ነገር ሼር ንጋብርን ካልኦት ለአመሰሉ ማህበራዊ ዓውድታት ውሽጥ ለለው ሐቅታት ጸብለልታ ልክልዮም በመግባር ናይ ከምልዚኦም ለአመሰሉ ነገራት ግዳይ ለለይ ምዃን በዓልና ንንደቅ ልብል ጭቡጥ ነጥብ ካብ ሐሳብካ ተገንዚበ ኣለኹ ስለዚ ያው ላብ ኻሊቲ ሕቶይ ክሰግር ያው ከምቱ ልፍለጥ ብለሉ ዓቅሚ ኣብ ሜንስትሪም ሚድያታት ጥንቃቐ ተወሲዱ ሰናይ ነገራት ባይታ ንምትሓስ እንተ ተሰርሑውን ይስራሕሉውን ከምቱ ዝረአሎ ብብርክ መንግስቱውን ኣብቱ ሚድያታት ከመደብ ወሪዱውን ኣብ ለአመሰሉ ነገራት ግቡእ ጥንቃቐ ክውሰድ ማሕበረሰቦም ምስናያት ባይታ ክሕዙ ሰፊሕ ክበሃል ልኽእል ጻረሎ ኮይኑ ግን ያው ሰላሕታ ሶሻል ወይ ከዓ ማሕበራዊ ሚድያ እይኖታት ቀጸልትን ክኾኑ ግድኦም ገዛ እዩ ታይተ ተገበረ ይሕሽ ኣቶውን ገሊጽካዩ እንዲኻ ቱ ኣድማሳውነት ሶሻል ሚድያ ጸላውነቱ ብዓቀን ክንደየና ይኸን ተተባለውን ቱ ናይ አሽከርካርነት ሚና ለለዎ ቱ ኢሊቲ ኢልና እንጽውዑ ብዘፈር ልተፈላለየ ግን ኣብቱ ሶሻል ሚድያ ኣሎ እዩ ቱ ኦሬዲ ካብ ማሕበረሰቡ ይተፈልፊሉ ማሕበረሰባዊ ተደማጽነቱ እውን ዝያዳ እዩ ስለዚ ካፍቱ ሶሻል ሚድያ ብልዘለለ aftu ማሕበራዊ ዓውድ ተረኺቡ ልቱ aftu ሶሻል ሚድያ ለሎ ነገር ንዑ ዓይንዎ ልቱ ከባቢ ኣብ ምዕያኑውን በዓሉ ኻለ ረብሓ ስለለለዎ ታይ ተተገብረ ይሕሽ እዩ ቱ ሕቶ ኣብ ኣጠቓቕማ ማሕበራዊ ሚድያ ከበቲ ፀገማት እዩ ኣነ ሕዚ ብኣብናተይ ማለት ኣብ ኣካዳሚክስ ክነጥፉ ዝደልዩ ኣብ ጋዜጠኝነት ኣብ ገለ ብዙሕ ግዜ ክነውግዕ ከለና ብውልቂ ሊንክድኢን ተጠቐሙ እዩ ዝብሎ ንሱ ብውሕዱ ሞያኻ ካብኡ ዝኽእሉ ብዙሓት ነገራት ኣለዎ ማለት ግን ማሕበራዊ ሚድያ ፎቶና ጸላእና ፅዕንቶ ፈጣሪ ኮይኑ ብፍላይ ፌስቡክ ብኣብዝሓ ካብኡ ቀፂሉ ሕዚ ኣይ ቲንክ በዓል ቴሌግራም ዋትስኣፕ ኢንስታግራም ካልኦት ኢሞ ኩሎም እዞም ማሕበራዊ ሚድያ እዚኦም ስኑዕ ሓበሬታ ላብ ብዙሓት ከባቢታት ክበፅሕ ናይ ባዕሎም ኣሉታዊ ግደ ኣሎ ኣዎንታዊ ግደ ከም ዘለዎ ኮይኑ ማለት እዩ ስለዚ ሓደ ክንገብሮ ዝግባአና ምፅራእ እዩ ማለት እዩ ናብ ስምዒት ምእታይ የድልይን ዝኾነ ሰብ ዝኾነ ነገር ክውዝዕ ይኽእል እዩ ኣብ ፌስቡክ ገጹ ዋላ ኣብ ካልእ ማሕበራዊ መራኸቢ እዩ ግን ክንድምንታይ ሓቂ እዩ ዝብል ምፅራይ የድልየና እዩ መርሃ ለጢፍዎ ዘሎ ትኽክል ድዩ ኣይኮነን ቅድሚ ናብ ካልእ ስጉምቲ ምኻድና ቅድሚ እቲ ሓበሬታ ናብ ካልእ ሰብ ምብፃሕና ቅድሚ ናብ ውሽጥና ምእታውና ክንድምንታይ ትኽክል እዩ ዝብል ምፅራይ የድልየና እዩ ማለት እዩ እዚ ዝተፈላለዩ ቴክኖሎጂታት ይተኣታተወሉ ትኽክለኛ ድዩ ኣይኮነን ዝብል ነገር ማለት እዩ ናብዚ ወከፍ ሰብ ዝክተተኣታተ ብጣዕሚ ከቢድ እዩ እቲ ቀዳማይ ክቅድም ዘለዎ ግን ኣብ ናይ እኸለ ዝተባሃለ ሰብ ተለጢፉ ዘሎ ዜና ክንድምንታይ ሓቂ እዩ ተለጢፉ ዘሎ ሓበሬታ ሓቅነቱ ክንድምንታይ ዝኣክል እዩ ዝብል ክንሓትት ክንኽእል ኣለና ናብ ካልኦት ሶርስታት እውን ክንኸድ ክንኽእል ኣለና ኣነ ሓዚ ብዙሕ ግዜ ክጠራጠር ከለኹ ናብ ከኣምኖ ዝኽእል ሜንስትሪም ሚድያ እየ ዝኸድ ዝኾነ ኢንፎርሜሽን ክሰምዕ ከለኹ ማለት እዩ ትኽክል ድዩ ኣብ እኸለ እንተሃልዩ ትኽክል እዩ ከረጋግፅ ብፍላይ ኣብተን መንግስታዊ ሚድያታት ማለት እዩ እዚ ክንገብር እንተዘይኽኢልና እቶም ዝውዝዑ ሰባት
ሕገ ልቦና ክህልዎም ይክግበር ለሎ ማለት ዝተፈላለዩ ስልጠናታት ማህብ ይድልዩ ዝተፈላለዩ ነገራት ምግባር ይድልዩ ግን ብዋናነት ሕገ ልቦና ክህልዩ ክኽእለሎ እቲ ሓበሬታ ዝውዝዕ ሰብ ኣነ ኢንፎርሜሽን ክጥቅዕ ከለኹ ክንዲ ምንታይ ሓቂ እዩ ኢለ ንባዕለይ ንውሽጠ የመጀመርያ ከእምን ዘለኒ እዚ ነገር እዚ እንድሕር ጠቂዕዮ ሓሶት ኮይኑ ከምዚ ዓይነት ሓደጋ ከብፅሕ እዩ ስለዚ ንባዕለይ ክወቅስ ክኽእል ኣለኒ ማለት ስለዚ ልዕሊ ሕጊ ልዕሊ እቶም ኣስተምህሮታት እቶም ዝውዝዑ ሰባት ሕገ ልቦና ክህልዮም ክኽእል ኣለዎ ኢለ እየ ዝኣምን ኣነ ሕገ ልቦና ብልቦና ክግዝኡ ክኽእል ኣለዎ ማለት ሓድነት ዘጠናኽር ሓድነት ኻ ናብ ዝሓሸ ብርኪ ዘብፅሕ እንተኮይኑ ፅቡቅ ሓድነት ዝሽርሽር ናብ ኩናት ዘምራሕ ሂወት ሰባት ዝበልዕ ካልኦት ነገራት ዝገብር እንተኮይኑ ግን ሕገ ልቦና ምኽታል የድሊ ኢለ ኣነ ብዙሕ ግዜ ዝዛረብ ማለት ንባዕሉ كأمن كخل الله بق أز بموزعي هم زعين تحدق كبس حيرو كأمن كخل الله جن بوزر بحسات ولتكنيات الدم ماله مالت سلزي خلتنا جراتي تمفتحي مالتي تحدى مصراي دلي دقيم خا دقاقيم خا مصراي دلي خند من تاي حقي خند من تاي تخكلنيا يزول اتخال ايدما حق لبونا تختيلها نجرات موزع زول موسادا قداسي بتعامل صبوق ياو هم تولفلت زربات اللي تويكا هيت سبيتش حق تواغير الليو زي سنة يتركتات بوزح وغر حقي بزي وغر حقي كتموت له الخيل وأسرارها من بارك الله يخون زين خلت نقرات زين الدحيسنا حازي بعدين قال اليوم بدرجة حقلت حتى تجور له بدرجة حقله ناهي سبيتش حقوزي بتعامل حماقي نعملت أي كانت بريز بدرجة علم بالتعمي صبوا تقبلنت زرخة من قصقاسي نيرو حدا صعدا أمريكا ونسألهم أمريكا وزقتلوا الخير يزجلس كتنفس يا خال خون النابلة زقتلوا الخير نيرو أنا ذنب بقوتي خوم زجار البوليس بعلت جزء زنورت لازم السمعت immediately فتحي حتى تمسو فتحي حتى دحريو نزل سعيو أول علي تا بعل جزاي أو العلم بزي أجواب حيل تطعيمه هي وتسك كتأفي جيرو زالت ويزرو معات نايس اللي زرواتات مفرحت أو محورة جزءها ولا ناو جزء كي ترفعهم عينة نجارات خير مالتي زند حريم كتتال تجيرو سلست الرعت ساعات ناو حق زخدوا الخير نيرو أو إثيوبيا بتمساسال الملكو نايس اللي زروا حقوه زيل نايس اللي زروا زقاف حسب تاي يقبر زبل مالتي ازقن بحدك زتهم زو نجر يكون مستعنتو زلنايو ان تاساسرخا تخدل الخيدي مراس لزرف خني تلفزيون اثيوبيا مول بمولك صارف يبلين انا مراس تهاله سو خمس عينت بدل لبصح ليله ناو زملكته اكاليه كمص زلن بي اما حوራ ميديا بملطف مفتحي يمص منالات زفلتك خلت سلسسه تاخوين كلك يخلي زلاق مفتح قد اذا كيزي نا حقك وصدك مفتح كون زخيل مالتي لذا حدا خيلاتات تايم زلو خيلاتات سنه لبونا صقمنا نديتنا محورا ميديا بملطافنا طرح زفتح نغري ايهلي اندامو ناو كتوزع كلها ناي خاسبنا خندمتاي زورده مخانو زملاختي لهم يوم زدمدمو سلازي اب محورا ميديا ناي صلعات زربا بملطاف زمهص نغير كم زيله مردا اگداسي مالتي يقاددو كوتاس انا زخوينا نزخونه سك صارف كلهو أو خالد بوتا تمساسال خم عينة نجاري في الطريق مالتي حز جلوباليزيشن از محاورة ميديا فتير وزلوا نجار عمرها زصح عم قال زلوا على هاسا زلوا على بهدار زلوا كوصح اي مالتي از باغواو مردا يدلي وجد منجست دما ترغاغام سلطناتات ما هي يدلي حسب سلطناتات لحد معلتنا يخلت معلتي او كولج او استفلالي كاوتات سلطنا انها انفست ناغورها از نجار زم قياري كالي بزي زي عرى نجار يهلني لي عمل مال ترغاغام زخون نجارات نوزعها زحشو نجارات مغباري كالي بتقال لقيت نايص اللي زراوي هيت سبيتش نولو بدرجه حقون تحتات يقبري مالتي سلازي بحفشا تو ولقاوي يخون تكالاوي يخون ودا مساله الجبرات حسابه وصرحيتات لا محبرسب نزرت لنا تو محبرسبنا لكي ينابرو والجبر اغباب انتليو بمعقف حقي تحتات الخات حتى تاي مغبار تكالات له كوستاعو والتا تذكري زخونه غزا ناي زخونه كل البريزيدنت هو تحالف يلتيو
منيخم غيرو خمي زفلت ነገር ይኖረን ግን استفلالي سقمتات كم زوسده يفلت يعني ስለዚህ ዋላ በደረጃት ካል ዝውዝዑ ኢንፎርሜሽናት ወኸሙ ዋላ ህይወትና ኢኮኖሚካል ይባይዘው ይሐዚ በጣም ማህበራዊ ሚዲያ በጣም አቤት መጨረር ትካላት ኩሉ ሲኤምቪ ዝባል ትዝክር ተሆንካ በጣም ብዙሕ ሰብ ገንዘብ ተበልዒ ሕዝውን ካልኦት ነገራት አለው ማለት እዩ አካል ስፒች ስለተጻረፍካ ጥራሕ ስለዚህ ኮን ስለዚህ ጨረርካውን ዝውሰድ ነገር እዩ ማለት ስለዚህ ዋላ ትካላት ተሐተት ምግባር ይካል ሰናይ ለአይተካሐሳይ ብሩ ሐቲትናዮ لهبنا ملسي تملكتنا كعقبيو إلنا لحنصنا يوم لبلنا وخابينا هنا عدمنا كبيرها ناوسترخيوها بوصل حساباتها سلنا كافل غلنا بشم تكالنا بشم كفلنا كمسكن دلي يعني لي مرة أنا بتعمي إذا مسكن دحرنا وحنا تجانا مسخون أقل تشن 10 سلسلة مستجانا دحر تجانا نيرنا أو 5 عينة بروجرام بمقراوي أنا بتعمي حبوسي حق إنه مزرعة ስለዚህ ንቅድሚቱን ኣብ ካልኦት ርእሰ ጉዳያት ክንራኸብና ንግዜ ግን ጽቡቓት በሳላት ሕቶታት ሓቲትኻኒ ያው ትዝፈልጦ ትዛኣመን ኩሉ ሓሳብ ካፊል ኣለኹ ብጣዕሚ እየ ዘመስግን ይغنيلይ እዋናውን ሃገራውን ሓሳባት ሓሰሪዑ ናባኹም ልብል ሰሙናዊ መደብ ምእንቲ ሃገር ሎም ዓንቲ ልበሎ ናባኹም ኣውፅሕሎም ኣብ ልቕፅል ሰሙን ካልኦት ዛዕባታት ተደሪኽና ምሳኹም ንገብሮ ጻኒሒት ክህልወና እዩ ክሳዕ ሽዑ ስሰናዩ ንዓኹም ሰላም